توکي ڳالهه ٻڌ. تنهنجي اها مرداڻي پوشاڪ نه مون کي ڏاڍي بڇان ٿي ڏي. مائي الله جي واسطي منهنجي سامهون ته ماڻهو ٿي ويندي ڪر. ڇو امان، هينئر مان ماڻهو ناهيان؟ بابا، تون ٻڌاء مان ماڻهو آهيان يا نه؟ ڌيء رابيل، تنهنجي ماء کي آهي مٿو وڃائڻو، پئي وڃائي. تون مرادان جون ڳالهيون ٻڌي اڻ ٻڌيون ڪري ڇڏ. مٺل، رابيل کي پنهنجي مٿي تي نه چاڙهه. هي ڇوڪري ٿي، ڇوڪرن وارا ويس پائي سڄو ڏينهن گهم گهم آ. تون روڪيس ته ڪونه ٿو. رهندو هن جي پٺ ڀرائي ٿو ڪرين. الائي چريو ٿي ويو آهين الائي ڇا؟ مرادا، تنهنجو ڪروڌ ٺڪرن جو پاڻي سڪائي ڇڏيندو. ڀلا ڇو ٿي رابيل کي ٽوڪين؟ جي منهنجي ڌيء ان ويس ۾ خوش آهي ته توکي ڇا آهي؟ او اها ڳالهه. بابا، امان کي تون سمجهائيس، باقي مون کان ته زور آ. ها، وري به آئون زور آهيان. پنهنجا پرڪار ڪونه ٿي ڏسين. واهه ڙي امڙ واهه. او مراد هاڻي بس ڪر ته ٻي ڪائي ڳالهه ٻولهه ڪجي. هائو، منهنجو ڳالهائڻ ته هونئن توهان کي وڻي ئي ڪونه ٿو، ٻنهين تي بار آهي. ٺيڪ آهي، ڳالهايو، ڪيو ڪچهري. او چري توسان ڳالهائڻو آهي. سڀاڻي سردار ڏي وينداسين. ڇو؟ تون وري ڇو ٿو وڃين؟ وري ان کان تون به قرض کڻندين ڇا ته سڀاڻي توکي به قيد ڪري. مون کي قرض وٺڻ جي ڪهڙي ضرورت آهي؟ اسان وٽ ته الله جو گنج آهي. اسان وينداسين رجب کي ڇڏائڻ. ويچارو قيد ۾ آهي. ائين نه ته مري وڃي. بابا، اهو ته ٻڌاء، ڇا سڀ سردار ايڏا ظالم هوندا آهن؟ نه ڌيء، پنجين آڱريون برابر ناهن. هڙئي هڪ جهڙا نه هوندا آهن منهنجي امان. اڃا ڪي آهن، جنهن جي ڪري هي جهان پيو هلي. هي ته وڏو ظالم آهي بابا، وڏو ظالم. جڏهن نه گهوري ڏسندو آهي ته هن جي اکين ۾ بکيا پگهيڙ نظر ايندا آهن. رابيل، ڇو چپ ٿي وئي آهين ڌيء؟ بابا، ڇا آدم ايڏو به بي درد ٿيندو آهي؟ ماڻهو ماڻهوء جو ماس ٿو کائي منهنجي امان. هن دور جو آدم، آدم خور ٿي ويو آهي.